ھۆرمەتلىك ۋەتەندىشى، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سەدىقە روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2024-يىل 12-ئاينىڭ 12-كۈنى، ھەپتىگە پەيشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، ھازىر مۇشۇ تۆت-بەش كۈن ئىچىدە ئۇكرائىنا، روسىيە ئۇرۇش مۇناسىۋەتلىرىنىڭ جىددىيلىكى بىراز پەسەيدى دەيلى ياكى بۇ توغرىدىكى خەۋەر، ئاخباراتلار بىراز پەسەيدى دەيلى بۇ ئىككى-ئۈچ كۈن ئىچىدە. بىراق ئوتتۇرا شەرقنىڭ، بولۇپمۇ سۈرىيەگە مۇناسىۋەتلىك ئوتتۇرا شەرقنىڭ ۋەزىيىتى تېخىمۇ كەسكىنلەشتى ۋە تېخىمۇ جىددىيلەشتى. جىددىيلىشىش، كەسكىنلىشىشنىڭ سەۋەبى، ئوتتۇرا شەرقتە ھازىر يېڭى-يېڭى مەسىلىلەر ئوتتۇرىغا چىقتى، ۋەتەنداش. مۇشۇ مۇناسىۋەت بىلەن بۈگۈن سىلەرگە بىر پارچە ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىنغان بىر پارچە خەۋەرنى تونۇشتۇرىمىز ۋە شۇ جەرياندا سىزلەرگە تونۇشتۇرۇش جەريانىدا بۇ يەردە ئۆزىمىزنىڭ تەھلىلىي ئانالىزىنى يۈرگۈزىمىز، ۋەتەندىشىم. 2011-يىلى ئەرەب باھارى باشلانغاندىن باشلاپ ھازىرغىچە ئېيتقاندا، مىسىردا ھۆسنى مۇبارەك، لىۋىيەدە كاددافى، ئېنىڭدىن نېرىغا ئېيتساق، مەسىلەن، مۇستەبىت ھاكىمىيەت، سادام ھاكىمىيىتى ئاغدۇرۇلدى. ئوتتۇرا شەرقتە مۇشۇ ھاكىمىيەتلەر ئاغدۇرۇلدى. ئېنىڭدىن كېيىن تۈنۈگۈنلەردىن ئېيتقاندا، بەششار ئاساد، سۈرىيەنىڭ مۇستەبىت پىرېزىدېنتى ئاغدۇرۇلدى. 11 كۈن كۈچ ئىشلىتىلدى. 11 كۈننىڭ بىر كۈنىدە، بىر كېچىدە گۇمران بولدى، تارمار بولدى. بۇ دۆلەت ياكى بۇ ھاكىمىيەت، بەششار ئاساد ھاكىمىيىتى يوق قىلىندى. بۇ بىر ئوتتۇرا شەرقتىكى غەلىبە دېسەك، بۇ غەلىبىنىڭ ئۆزى نېمە دېسىڭىز، بۇ يەردە ئىسرائىلىيەگە قارشى ئۇرۇش ئاچقان ۋە ھۇجۇم بىلەن ئۇرۇش باشلىغان خاماس، ئاخىرى ئىسرائىلىيە تەرىپىدىن ھەم خاماسقا زەربە بېرىلدى، ھەم ئۇنىڭ ئارقا تىرىكى ئىرانغا زەربە بېرىلدى، ھەم بۇلارغا يانداش ھالدا ئاللا پارتىيەسىگە زەربە بېرىلدى، ھەتتا يەمەندىكى ھۈسەيىن قوراللىقلىرىغىچە ھەممىسىگىچە زەربە بېرىلدى. ئوتتۇرا شەرقتە ئىسرائىلىيە، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن بۈيۈك بىرىتانىيە، ئەنگلىيەنىڭ قوللاپ قۇۋۋەتلىشىگە ئېرىشتى، ۋەتەنداش. ئىسرائىلىيە بۇدا ناھايىتى چوڭ ھەرىكەت بىلەن، چوڭ ھەرىكەت بىلەن بۇ ئوتتۇرا شەرقتىكى قالدۇق ۋە ئوتتۇرىغا چىقىۋاتقان مۇستەبىتلەرنى، تېررورىستلارنى بىر-بىرلەپ يوقاتتى. بۇ ۋەزىيەت ھازىر ئىراننىڭ مەغلۇبىيىتى، يەنى ئىران جىمىپ كەتتى. ئىراننىڭ مەغلۇبىيىتى، شۇنداقلا سۈرىيە بەششار ئاساد ھاكىمىيىتىنىڭ گۇمران بولۇشى بىلەن ئاياغلاشتى، ۋەتەنداش. ئوتتۇرا شەرقنىڭ ۋەزىيىتى ئەنە شۇنداق ئاياغلاشتى. بۈگۈن ئەمدى ئىسرائىلىيە، ئاڭلىساق ھازىر تور بەتتىكى خەۋەردە، 400 قېتىمدىن ئارتۇق ھاۋا ھۇجۇمى ئارقىلىق سۈرىيەنىڭ ھەربىي قورال-ياراغ ئىسكىلاتلىرى ۋە بۇ مۇستەبىت ھاكىمىيەتنىڭ قىرغىچ قوراللىرىنىڭ ساقلانغان ئىسكىلاتلىرىنىڭ ھەممىسىنى تارمار قىلدى. شۇنداقلا ھازىر يازما شەكىلدە تېخى كەلمىدى. ئەمما گلېن گاۋدى، بۇ ئىنگلىز تىلىدا شۇنداق دەيدىكەن، بۇ ئۇيغۇر تىلىغا تەرجىمە قىلسىڭىز گوللاند ئېگىزلىكى دېيىلىدىكەن. بۇ ئېگىزلىك ئىسرائىللارنىڭ ئەينى چاغدا ئاتا-بوۋىسىدىن قالغان، مەسىلەن، تەۋراتتا سۆزلەنگەن ئاتا-بوۋىسىدىن قالغان زېمىن ئىكەن. بۈگۈن بۇ زېمىننى ئىسرائىللار قولغا كەلتۈردى، ۋەتەنداش. ئىسرائىللار قولغا كەلتۈردى. شۇنىڭ بىلەن ھازىر ئوتتۇرا شەرق ۋەزىيىتى غەلىتە بىر سەكرەش، سەكرەپ يەنە ۋەزىيەت ھاسىل قىلىش بىر دەۋرگە كىرىپ كەلدى. مەسىلەن، بۇنىڭ ئىچىدە بۇ ئوتتۇرا شەرقتىكى ھازىر قوراللىق كۈچلەر توغرىسىدا بىز سىلەرگە پىرېزىدېنت جو بايدېننىڭ قانداق باھا بەرگەنلىكىنى يەتكۈزگەن ئىدۇق. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان سۆزىمىزمۇ دەل يەنە ئامېرىكا ئاۋازى خىتاي تىل پروگراممىسىنىڭ مۇشۇ توغرىدىكى خەۋەرلىرى، ۋەتەندىشىم. بۇ خەۋەر مۇنداق، ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. ئىسرائىلىيە ھەرىكەت قوللىنىپ، سۈرىيە كۇردلىرىنى قوغداش توغرىسىدا مۇراجىئەت ئېلان قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، سۈرىيە پىرېزىدېنتى بەشار ئەسەد ھۆكۈمىتى ئاغدۇرۇلغاندىن كېيىن، ئىسرائىلىيە ھۆكۈمەت ئەمەلدارلىرى سۈرىيەلىك كۇردلارنى قوغداش توغرىسىدا دۇنياغا مۇراجىئەت ئېلان قىلدى، ۋەتەنداش. ئۇلار كۇردلار دەل ھازىر تۈركىيە قوللىغان قوراللىق كۈچلەرنىڭ تەھدىتىگە ئۇچرىماقتا، دېدى. ئىسرائىلىيە ئەمەلدارلىرى ئامېرىكا تېررورىست تەشكىلات دەپ بېكىتكەن شام ئازادلىق تەشكىلاتى 11 كۈن داۋاملاشقان سۈرىيە ھۆكۈمىتىگە قارشى ھۇجۇمغا رەھبەرلىك قىلىپ، ئاخىرى سۈرىيەنىڭ پايتەختى دەمەشقنى ۋە سۈرىيەنىڭ غەربىي شىمال ۋە ئوتتۇرا قىسىملىرىدىكى ئىستراتېگىيەلىك ناھىيە ۋە قىشلاقلارنى ئىگىلىدى. ھازىر تۈركىيە قوللاۋاتقان گۇرۇھلار رەھبەرلىكىدىكى ھەرىكەت كۇرد ئەسكىرىي قىسىملارنى ئالتۇن ۋە قىسمەن، كەچۈرۈڭلار، كەچۈرۈڭلار. كۇرد ئەسكىرىي قىسىملارنى ئالتۇن ۋە قىسمەن رايونلاردىن، جۈملىدىن مەنبىجى قىشلاقىدىن قوغلاپ چىقىرىشنى مەقسەت قىلاتتى. تۈركىيە قوللىغان قوراللىق كۈچلەر كۇردلارنى مۇشۇ رايونلاردىن قوغلاپ چىقىرىشنى مەقسەت قىلاتتى. كۇردلار رەھبەرلىكىدىكى سۈرىيە دېموكراتىك كۈچلەر تەشكىلاتى ئامېرىكىنىڭ ئايسىسلارغا زەربە بېرىش ھەرىكىتىدە ئىزچىل ئامېرىكا بىلەن ھەمكارلاشقۇچى ۋە شېرىك بولۇپ كەلگەن ئىدى. بۇ شېرىكلىك مۇناسىۋىتى سۈرىيەنىڭ كۆپلىگەن جايلىرىنى ئايسىسلارنىڭ كونتروللۇقىدىن ئازاد قىلدى. مەسىلەن، ئامېرىكا ئارمىيەسى بىلەن بىرلىشىپ، بۇ كۇردلار مۇشۇ ئايسىسلارنىڭ قولىدىن سۈرىيەنىڭ كۆپ جايلىرىنى ئازاد قىلدى. ئازاد قىلىشتا ھەم ياردەم بولدى. ئىسرائىلىيە تاشقى ئىشلار مىنىستىرى گېدېن سار يەكشەنبە كۈنى مۇنداق كۆرسەتتى: تۈركىيە قوللاۋاتقان سۈرىيەلىك كۇردلارغا ھۇجۇم قىلىش توختىتىلىشى كېرەك. بۇ خەلقئارا جەمئىيەتنىڭ ئايسىسلارغا قەھرىمانلىق بىلەن قارشى تۇرغان كىشىلەرگە بەرگەن ۋەدىسىدۇر. چۈنكى كۇردلار بۇ دۆلەتتە، سۈرىيەدە بىر مۇقىم كۈچتۇر. ئىسرائىلىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى گېدېن سار يۇقىرىقىدەك كۆرسەتتى. ئىسرائىلىيەنىڭ بۇ نەپەر يۇقىرى دەرىجىلىك دىپلوماتىيە ئەمەلدارى مۇنداق كۆرسەتتى، گېدېن سار: بىز ھازىر بۇ مەسىلىنى ئامېرىكا ۋە باشقا دۆلەتلەر بىلەن بىرلىكتە مۇھاكىمە قىلىۋاتىمىز. مەسىلەن، كۇردلارنى قوغلاپ چىقارماقچى بولدى، تۈركىيە قوللىغان خەلق ئەسكەرلەر كۈچى. بىز ھازىر مۇشۇ مەسىلىنى ئىسرائىلىيە، ئامېرىكا ۋە باشقا دۆلەتلەر مۇھاكىمە قىلىۋاتىمىز. ئاساد سىياسىي ھاكىمىيىتى ئاغدۇرۇلغاندىن بېرى، ئىسرائىلىيە ھەربىي تەرەپ سۈرىيەگە بىر نەچچە يۈز قېتىم ھاۋا ھۇجۇمى قىلدى. نىشان مۇشۇ دۆلەتتىكى قورال-ياراغ ئىسكىلاتلىرى ئىدى. ئىسرائىلىيە ئەمەلدارى مۇنداق كۆرسەتتى: ھاۋا ھۇجۇمى سۈرىيەدىكى ئىستراتېگىيەلىك ھەربىي قوراللارنىڭ باشقىلارنىڭ قولىغا چۈشۈپ كېتىشىدىن ساقلىنىش ئۈچۈن ئىدى. ئىسرائىلىيە يەنە ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى بىتەرەپ رايونغا قۇرۇقلۇق ئارمىيە قىسىملىرىنى ئورۇنلاشتۇردى. سۈرىيە بىلەن ئىسرائىلىيە ئوتتۇرىسىدىكى چېگرا، چېگرا ئوتتۇرىسى بىتەرەپ رايون. شۇ بىتەرەپ رايونغا ئىسرائىلىيە ھازىر قۇرۇقلۇق ئەسكىرىي قىسىملارنى ئورۇنلاشتۇردى. ئىسرائىلىيە ئەمەلدارى مۇنداق كۆرسەتتى: بۇ تەدبىرلەر سۈرىيەدە سىياسىي ۋەزىيەت يۇمشاشتىن ئاۋۋالقى ۋاقىتلىق لايىھە ئىدى. تۈركىيە ھۆكۈمىتى سۈرىيەدە ھۆكۈمەتكە قارشى ئۆكتىچى قوراللىقلارنى مۇھىم دەپ بىلىپ قوللايتتى. تۈركىيە سۈرىيەدىكى دېموكراتىك كۈچلەر تەشكىلاتىنى تۈركىيەدىكى كۇردلار پارتىيىسى PKKنىڭ داۋامى دەپ قارايتتى. تۈركىيە كۇردلار ئىشچىلار پارتىيىسىنى ئامېرىكا، ياۋروپا ئىتتىپاقى تېررورىست تەشكىلات دەپ بېكىتكەن. شۇڭا ۋاشىنگتون كۇردلارنىڭ بۇ ئىككى تەشكىلاتنى پەرقلەندۈرۈپ مۇئامىلە قىلىپ كەلمەكتە ئىدى. سۈرىيەنىڭ شەرقىي شىمالىدىكى ھاكىمىيەت بېشىدىكى دېموكراتلار ئىتتىپاقى پارتىيىسىنىڭ نوپۇزلۇق سىياسىي ئەربابى سالىھ مۇسلىم ئىسرائىلىيە ئېلان قىلغان كۇردلارنى قوللاش توغرىسىدىكى بايانات ۋە مۇراجىئەتنى قوللايدىغانلىقىنى بىلدۈرۈپ، مۇنداق دېدى: مۇنداق مەيدان ئاكتىپ ۋە كىشىلەرنى ئىلھاملاندۇرىدۇ. ئامېرىكا شىركەتچىلەر تەتقىقات ئىنستىتۇتى يۇقىرى دەرىجىلىك تەتقىقاتچىسى مايكل روبىن مۇنداق كۆرسەتتى: مۇنداق بايانات ئارقىلىق بىر-بىرىنى قوللاشنى قارشى ئالىمىز. بەلكى ئىشەنچىمىز تۇرغۇزۇلىدۇ. لېكىن كۇردلار تۈركىيە ئارمىيىسى ۋە ئۇنىڭ خەلق ئەسكەرلىرىنىڭ ھۇجۇمىغا ئۇچرىغاندا، لېكىن كۇردلار تۈركىيە ئارمىيىسى ئۇنىڭ ۋە خەلق ئەسكەرلىرىنىڭ ھۇجۇمىغا ئۇچرىغاندا، ھېچكىم كۇردلارغا ياردەم بەرمىدى، دەپ بىلدۈردى ئۇ ئامېرىكا ئاۋازىغا. ئىككى تەرەپ دەرھال ئىتتىپاقلىشىشى كېرەك، بولمىسا كېچىكىپ قالىدۇ، دېدى ئۇ، يەنى سالىھ، ياق، دېدى ئۇ، يەنى مايكل روبىن تەتقىقاتچى. كۇردلار ئىسرائىلىيەنىڭ قورال-ياراغلىرى كېرەك، ھەرگىز سۆز ئىبارىلەر كېرەك ئەمەس. نۆۋەتتە كۇردلارغا كېرەك نەرسە سۆز ئىبارىلەر ئەمەس، ھەربىي قورال-ياراغ كېرەك. دېمەك، بۇ يەردە ئىسرائىلىيە كۇردلارغا بىۋاسىتە ھەربىي قورال-ياراغ ياردەم بېرىشى كېرەك دېمەكچى ھازىر روبىن. يېرۇسالېمدا تۇرۇشلۇق دېموكراتىيە فوندى جەمئىيىتى قوشۇمچە تەتقىقاتچى سېز فرانتزمان مۇنداق كۆرسەتتى: تۈركىيە قوللاۋاتقان خەلق ئەسكەرلىرى كۇردلارنى ئۆي ماكانىدىن قوغلاپ چىقىرىپ ئەتمەكچى بولۇۋاتىدۇ. ئىسرائىلىيەنىڭ ئامېرىكا قوشما شتاتلىرىغا تەسىر كۆرسىتىپ، ئەنقەرەنىڭ كۇردلارغا ھۇجۇم قىلىشىنى توختىتىشنى كاپالەتكە ئىگە قىلىش كېرەك. ئىسرائىلىيە، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرىغا سۆز ئېيتىپ بېرىپ، تۈركىيەنىڭ كۇردلارغا زەربە بېرىشنى توختىتىشنى ئامېرىكا ئارقىلىق كاپالەتكە ئىگە قىلىش كېرەك. مۇتەخەسسىسلەر مۇنداق كۆرسەتتى: ئەگەر كونكرېت ھەرىكەت بىلەن قوللاش بولمىسا، ئىسرائىلىيەنىڭ يېقىندىكى سۆز ئىبارىلىرى ئەكسىچە كۇردلارغا زىيان كەلتۈرۈشى مۇمكىن. چۈنكى ئوتتۇرا شەرق، ئوتتۇرا شەرقتە قەد كۆتۈرۈپ تۇرغان ئىسرائىلىيە، ئىسرائىلىيەنىڭ ھەر بىر ھەرىكىتى، ھەر بىر سۆزى ئوتتۇرا شەرققە ئەلۋەتتە تەسىر كۆرسىتىدۇ، ۋەتەنداش. بۈگۈن كۇردلار توغرىسىدا توختىلىپ، كۇردلارنى قوغداش توغرىسىدا مۇراجىئەت ئېلان قىلغان ئىكەن، مەسىلەن، ئىسرائىلىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى گېن سار ۋەتەندىشىم، بۇ ئوتتۇرا شەرقتە قانداق پىكىردە بولىدۇ دېسىڭىز، ئوتتۇرا شەرق، مەسىلەن، ئىسرائىلىيەگە قارشى ھەرىكەتتە بولۇۋاتقان مۇشۇنداق چاغدا، ئەگەر ئەمەلىي ياردەم، كۇردلارغا ئەمەلىي ياردەم بەرمىسە، بۇ سۆز ئىبارىلەر كۇردلارنىڭ زىممىسىدىكى بېسىمنى ئېغىرلاشتۇرۇۋېتىشى مۇمكىن دەيدۇ ۋەتەندىشىم. مۇمكىن. سۈرىيە ۋە باشقا رايونلاردىكى ئەرەبلەر ۋە باشقا مۇسۇلمانلار كۇردلارغا گۇمانلىنىش پوزىتسىيىسىدە مۇئامىلە قىلىدۇ. دېمەك، كۇردلاردىن گۇمانلىنىدۇ، ئۇنىڭ مۇشۇ مۇئامىلە، مۇشۇ سۈپەتتە مۇئامىلە قىلىدۇ. مۇشۇ رايوندا ۋە باشقا ۋە باشقا ئەللەر ئارا كۇردلارنى ئىككىنچى ئىسرائىللار دەپ ئاتىشىدۇ. تەتقىقاتچى جون سالىھ شۇنداق كۆرسەتتى ئامېرىكا ئاۋازىغا. دېمەك، بۈگۈن ئىسرائىللارنى قوللىغان كۇردلار، كۇردلارنى قوللىغان ئىسرائىللار. ھەر ئىككىسى ئوتتۇرا شەرقتىكى مىللەت. ئىسرائىلىيە دۆلەت قۇرغان مىللەت. كۇردلارنىڭ دۆلىتى بولمىسىمۇ، ئوتتۇرا شەرقتە ياشايدىغان مىللەت. كۇردلار بىلەن ئىسرائىللار ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت نورمال، بىتەرەپ ياكى بىر-بىرىگە دۈشمەنلىكى يوق ۋە ياكى باشقا مۇناسىۋەتلەردە يوق. بىر ئوتتۇرا شەرق مىللەتلىرى، بىر ئوتتۇرا شەرقتە ياشاۋاتقان خەلقلەر سۈپىتىدە، ۋەتەندىشىم، بۈگۈن ئەمدى ئىسرائىلىيە مۇراجىئەت قىلدى، قوللىشىمىز كېرەك كۇردلارنى ھەم قوغدىشىمىز كېرەك كۇردلارنى. مۇشۇ ئارىلىقتا ئەمدى ۋەزىيەت مۇشۇ يەرگە يەتكەندە، ۋەزىيەتنىڭ يەنە ئىنچىكە ۋە ئىنچىكە، سىز بىز كۆرۈپ يېتەلمەيدىغان، يەنە سۈزۈك ۋە نازۇك، شۇنداقلا سىز بىز كۆرۈپ يېتەلمەيدىغان مۇشۇ ئامىللارنىڭ ئۆزئارا تەرەققىي قىلىشى، ئۆزئارا بىر-بىرىگە تەسىر كۆرسىتىشى ئارقىلىق ئالدىمىزدا ياكى يېقىن كۈنلەردە ئوتتۇرا شەرقتە يەنە قانداق ئۆزگىرىش بولۇشى مۇمكىن؟ مانا بۇ بۈگۈن سىز ھەم بىز ئويلايدىغان مەسىلىلەر، دۇنيا ھەم ئويلاپ يېتەلەيدىغان مەسىلىلەردۇر، ۋەتەنداشلار. شۇڭا بىز بۈگۈن ئوتتۇرا شەرقنىڭ ۋەزىيىتى نازۇك، ئىنتايىن نازۇك دەپ قارايمىز. بۇ يەردە ئىككى دۆلەت مەغلۇپ بولدى، ھېسابتا ئۈچ دۆلەت مەغلۇپ بولدى. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ ئوتتۇرا شەرقتىكى ئورۇنلاشتۇرۇشلىرى پۈتۈنلەي مەغلۇپ بولدى. رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ ئوتتۇرا شەرققە سىڭىپ كىرىش، تەسىر كۆرسىتىش ۋە بۇ مەيداندا ئامېرىكا قوشما شتاتلىرى باشچىلىقىدىكى غەرب لاگېرى بىلەن ئېلىشىش، رىقابەتلىشىشلىرى بۈگۈن مەغلۇپ بولدى. رۇسىيە فېدېراتسىيىسى ھەم ئوتتۇرا شەرقتە مەغلۇپ بولدى. ئۇنىڭ ئۈستىگە ئەڭ ئېغىر مەغلۇپ بولغىنى ئىران. مەسىلەن، بەشار ئاسادنى قوللاۋاتقانمۇ ئىران، مەيلى ھەربىي ئىشلار، مەيلى ماددىي ئىشلار ۋە باشقىلار. مۇشۇ توغرىدا قوللاۋاتقانمۇ ئىران. ئىران مەغلۇپ بولدى. 2023-يىل 9-ئاينىڭ 1-كۈنى جۇڭگو بەشار ئاسادنى تەكلىپ قىلىپ، بېيجىڭغا ئېلىپ بېرىپ، ئاسىيا تەنھەرىكەت يىغىنىغا قاتناشتۇرغان ئىدى، ۋەتەنداش. شۇنىڭدىن كېيىن ياكى ئۇنىڭ ئالدى كەينىدە بىر يول، بىر بەلباغ سىياسىتىنى سۈرىيەگە تەقدىم قىلغان ئىدى، ۋەتەنداش. مانا بۈگۈن شۇنىڭغا خەجلەنگەن دوللار ۋە شۇنىڭغا ئاجرىتىلغان كۈچ ۋە شۇ توغرىدا كۆرسەتكەن تىرىشچانلىقلارنىڭ ياكى جۇڭگوچە تىرىشچانلىقنىڭ ھەممىسى مەغلۇپ بولدى. ھازىر ئوتتۇرا شەرقتە ئۇلارغا مۇناسىۋەتلىك ياكى مۇناسىۋەتسىز ھالدا يېڭى بىر ۋەزىيەت كۆتۈرۈلۈپ ئوتتۇرىغا چىقتى، ۋەتەنداش.